سلام و درود بلوچ قوم راج۔ پیسر 27 سالا بلوچستان سرزمین، بلوچستان مردم، بلوچستان مال و دلوت درو پہ پاکستان واسطہ یک آزمائشگاہ جاگاہ ایتہ۔ تاریخ 28 ماہ 5 1998 پاکستان وتی اتمی بمب تجربہ کو بلوچستان سرزمین توکا، چاگی منطقہ توکا۔ آئی وتی واسطہ یہ روچ نام کو یوم التکبیر کہ وتی مزنی کمالی کتی، بلے آ نیمگا بلوچان واسطہ یہ یوم سیاہی کہ آتک بلوچستان توکا، بلوچستان سرزمین توکا، یہ وتی طاقتی، وتی اتمی بمب ٹرائی کو، ہزاران مشکل بیت بلوچستان توکا یہ بمبا رند۔ یہ بمب تجربہ کنگا رند ہزاران بیماری بلوچستان توکا بیت، نوکین پیدائش بیتن کہ چوک بیتن، ویدا آ لوچ بیتن، یا لہتی کر بیتن، لہتی کور بیتن، لہتیان دگہ مشکلات بیت، لہتیان سرطان بیت، مردمان ویدا مرتن۔ او سرزمین بلوچانی ویدا کہ چاگی منطقہ توکا تا ویدا کشت کشاری چہ نامحروم بیت، کشت کشاری پدا نبیت یہ سرزمین توکا۔ و یہ اتمی بمب تجربہ کنگا رند ویدا ہور بند بیت 4-5 سالا۔ آ روچا کہ یہ بمب تجربہ کو، یہ درو بیماری آتکا کہ ما نام گپتن، یہ درو ویلات آتکن بلوچ قوم سرا، بلوچ وت دردان توکا بیت، بلوچ نزانت ما کجا بروں، چیے بیگے منی گوما، آ نیمگا پنجاب توکا گلی و خوشی بنینگاتاں۔ و آ بلوچ کہ بلوچ دوستی آ روچا اعتراضی کو گوشتی پاکستان نباید یہ وتی تجربہ یہ بلوچستان سرزمین توکا بکنت یا پرچی کتگی، ادا سوالی چست کو کشی رند۔ بلے آ نیمگا اختر مینگل ہست کہ بلوچستان مسترا آ زمانگ وقتا آئی ہمے گپ کو کہ بلوچستان توکا ادا ہچ مشکلات نہ بیتا، یہ درو دروگ ہم مردم شنگ کنگا کہ پاکستان بدنام بکنا۔ یہ اختر مینگل گپ تاں پیسر 27 سالا وقت اتمی بمب تجربہ کو بلوچستان توکا بلوچ مردم ذلیل بیتاں، بلوچ مردم بیمار بیتاں، بلوچ مردم پیدا بیتاں، لنگ و لوچ بیتاں، بلوچان زمین کشت کشاری حراب بیت، بلوچان ہور گار بیت۔ بلے اختر مینگلا گوشت، یہ گپ درو دروگاں، پاکستان راستے۔ یہ چیز مئے واسطہ صدق کنتے یا مئے واسطہ الم کنتے کہ وقتے یک روت یک ادارے توکا، چاہے پاکستان بہ بی یا ایران بہ بی، آ بلوچ گمخوار نہ بیتے، آ وتی لاپ گمخوار بیتے، آ وتی صندلی و سیٹ گمخوار بیتے، آ ہچبر بلوچ گمخوار نہ بیتے، بلکہ دشمن پادان چیرا کپی وتی کار شر کنگ واسطہ۔ و مرچی 27 سالا رند کہ اینچو ظلم و ستم چہ پاکستان کتا یا ایران کتا، مرچی ہم اپدا یک گروہ اڈ کتا بہ نام داعش، پیدا کتا کہ ایشی گوشی ما سرمچاراں خلاف جنگ کنوں کہ یہ سرمچار مرتداں۔ ما ہاں یہ چیزا بچاریں، اول چیزا یہ داعش چہ کجا جوڑ بیتا؟ اگر ما شروعاتا بچاریں، یہ داعش چہ سوریہ توکا عراق دراتکا، یہ قاسم سلیمانی در کتا کہ وت فوجا ببارتے ویدا و آ علاقہ ہم بگری، آ مردماں بجنتے ویدا، آئی حجتے بی بی، آ دنیا وقت جوست کنتے تو پرچے روگا آ ملک توکا؟ گوشی من روگاں داعش جنگ کنگ واسطہ۔ مرچی پاکستان ہمے کارا کنگے کہ ویدا ایکٹیو کنگے یا اپدا طاقت دئیگے چین گروہاں کہ تکفیری بباں یا مردماں ہچ کس مان نیاراں، انسانیت جندے نیستے، یہ بیائیں سرمچاراں بگوشاں ما شمارا جنیں، شما ادا کافر یا دگہ چیزے۔ درو زانہ کہ یہ سرمچار پرچے دراتکاں، پرچے وتی سلاح چست کتگاں، یہ چیزا ضرورت نہیں۔ من بگوشوں ویدا چک چک بلوچستان توکا زانت کئی حقیقت سرے، کئی دروگ سرے۔